حظ اسے چل جی سبز کرم پر زور الفاظن مزی گزارش کہ ایچ آر پالسی پر کریو سا آئی پھر بے نظر سانی کیاز کہ امسی تسو وارین گرن ظلم گسا کیا شیٹ وار شیٹ وارین مطلب اسے ریٹائرمنٹ مگر ریٹائرمنٹ خطر چھو اسے کھالی آتو نیرا واپس اسے کرم پر زور اپیل مطلب گورنر سبز کے مطلب اسی گس کینہ کی میلون بے گس اسے روزن پاک مطلب باقی اس کانن باقی انچو پینشن روزن اسے گس پینشن روزن بکل آزی آپ پر کے چھو اس اپیل کرن اپیل کرن گورنر سبز کہ آپ پر تکر نظر سانی زنس کالس از روی سون ایج جا جری ایتس کالس نظر ریو گیسی پو ایج آر پالسی کر گیسی ریو اسا چھ دیوان ہر کان ڈیوٹی اچھے کووڈ 19 اس مزا دراؤن کہیں ملازم اسے دراؤن آنگن واری ورکر نیرون کات سروی از آئیس آنگن واری ورکر آنگن واری ورکر الیکشن ڈیوٹی از آئیس آنگن واری ورکر ہر کن جائے پلس پلے ڈیوٹی آنگن واری تو بچو سون ریکارڈ تو بچو سون ریکارڈ وہ ریجسٹری اچھا اس مینٹین پہ کر رہی مگر مطلب یور چھ پہ آن لائن تو تمہیں وہ ریجسٹری مینٹین کر رہی مگر اسے دیرو وکنس کود گاسو اکیم دے چھو منا پوزر چھ اگر تو منا چھ بیٹی بچا بیٹی پڑا پھر ہمیں کیوں مجبور کیا جا رہا ہے بیٹیوں کو ہم بھی کسی کی بیٹی ہیں کس کے کیوں مجبور کیا جا رہا ہے ہمیں سڑکوں پہ آنے کے لیے ہمارے ساتھ انصاف ہی ہونا چاہیے نا اسس ایل جی سروس کرا اپیل کہ تمام آنگن واڑی ہیلپر یم ورکر چھ اس آمت ات پروٹیسٹ رسپیکٹ کیا اس گئی مجبور ہیں خطر کیا ہم چھا اکھ شیٹ ویری سچن اس دکھ کی ہیں مگر دکھ چھا اسی اسی وارڈ کورک اس ٹرانسپر جس اسی ویلیج کورک ڈسٹرک کورک پروجیکٹ کورک بلاک کورک اس چھا ایل جی صاحب اس وانا اس کیا خطا چھا یوت کورمت ایز کام کریت یوت محنت کریت وکنس گئی اس وو ویری تری ویری پچا ویری گئی اس اتماس لگ مجھتے اس مالا اس ساری کالیفائیڈ کہا چھنا اسی مطلب ان پڑھ یت مز کہ اس کا محنت چھ کرا اس چھ الیکشن ڈیوٹی تہ دیوا اس چھ پی ایم آئی کے اس تہ برا اس چھ ہلتہ سات کام کرا اس چھ تحصیل سات کام کرا اوترس اس تحصیل چھ اثر ودی سد اس ایک آنگن واڑی خالی نا ان سے پی چھ اس ایمج اس کیا چھ ایل جی صاحب ونا تو تو یا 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 اچ اور پاس نی نی واپس اس چھ تس اپیل کرا اس چھ تس ریکویسٹ کرا یہ چھ بیٹی بچا بیٹی پڑھا چھ ایون مت اس چھ نا بیٹی پڑھا بیٹی بچا فوٹوگراف اٹینڈنس کرا اس ہیکو نہیں کرت کہین آ یہ ریکویسٹ ہے ایل جی صاحب